ڪيا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سڀ ڳالهه نصيب جي آ. سڀ ڳالهه نصيب جي آ. جنهن کي گهرائي مدني اها مرضي حبيب جي آ. جنهن کي گهرائي مدني اها مرضي حبيب جي آ. جتنا ديا سرڪار ني مجهي اتني ميري اوقات نهين. جتنا ديا سرڪار ني مجهي اتني ميري اوقات نهين. يي تو ڪرم هي ان ڪا ورنه مجھ ۾ سي بات تو نهين. سڀ پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. شاعر سائين شعر ۾ ٿو فرمائي ته محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين. هيء محبوب جي محفل آ پر هن کي پاڻ محبوب سجائيندا آهن. آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. هتي ايندا اهي آهن جن کي پاڻ سرڪار گهرائيندا آهن. انهيء جي ڪري شاعر شعر ۾ فرمائي ٿو ته محبوب ڪي محفل ڪو محبوب سجاتي هين، آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. سبحان الله ماشاء الله. الف احمد ڄام جي اچڻ سان ان رات اڻ مدائتي اوچتي برسي پئي برسات. فوراً هر هڪ فرد جي ٿي فنا ۾ وئي فڪرات. سڪر سهنج ڪري ڏنائين سڀ سرور ڪائنات. سڀ پڙهو سڪ پيار مان منهنجي سائينء تي صلوات. ته مهيسر ڳائي ڳات هن محفل ميلاد ۾. سڀ پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سائين احسان تو ايڏا ڪيا. سائين احسان تو ايڏا ڪيا. جو جهانن کي جهوري وڌئي. وو ڏنو پيار تو اهڙو پرين. جو هيء مخلوق ڪل موهي وڌئي. عشق وارن کي ڪئي الڳ. هيء جنس ڪئي آ تو جدا. نٿا قد ڏسن لاڙي ڪهين ڏي. جو پنهنجي عشق ۾ ڳوهي وڌئي. دل جو سايو اي سخي آ دل دکن لاء لاجواب. سر صدق سو وار ڪن پنهنجي اور سان اوري وڌئي. ۽ تنهنجي سيرت ۽ تنهنجي صورت قلب تنهنجو آ عظيم. جي فنا تو ۾ ٿيا سي سون ۾ توري وڌئي. مسڪين جو تون ازل کان سائين بخت آ بالا ڪيو. دامن مليس تو دلربا جي جو پنهنجي قدمن مٿان ڪيري وڌئي. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جي ڪريا تنهنجي قدمن تي سي دنيا ۾ ٿيا سرفراز. جي ڪريا تنهنجي قدمن تي سي دنيا ۾ ٿيا سرفراز. ٻانهون لوڏي سي گهمن تو مٿاهون جن کي ناز. قلب سي ڪامل ٿيا جن سينن ۾ آ تنهنجو راز. مسڪين هتي منظور ٿيو جيئن محمود وٽ ٿيو هو اياز. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. تيڏي حسن جمال دا خير سدا، تيڏي حسن جمال دا خير سدا، تيڏي عشق والين دا خير هوي، اهو قرب جمال وصال والا، تيڏي سڪ والين دا خير هوي. ڪري مهڙ ملير ڏي آندي هن، ان پنڌ پياد دا خير هوي، جدي واڳ ولي اوندا ڀاڳ کليا، تيڏي قدم چمڻ دا خير هوي. جيڪي خالي آندي هن ٿي برٿون چاندي هن، تيڏي فيض سخا دا خير هوي. جيڏي ڏيکن تيڏي تيڪون ڏيکن، اين حق نظر ادا دا خير هوي. مسڪين تيڏي در جهولي جهلي سائين درد سخا دا خير هوي. تيڏي در تي رهڻ تي لائق نهم، تين سڏ ڪر سائين ڪول ڪيتا. تيڏي در تي رهڻ تي لائق نهم، تين سڏ ڪر سائين ڪول ڪيتا. ڪائي چيز خريد هوي هڪ واري، تين ول ول مين ڪو خريد ڪيتا. اي نسبت نال نروار ڪيتي، جڳ عالم وچ اظهار ڪيتا. مسڪين دا سينا ہے سي جتڏي ميڏي اکيان تي هوي قدم تيڏا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اوئي ههڙو اڄ تائين ڪوئي.